یار، اٹھا۔ اٹھا، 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 اٹھا۔ اٹھا۔ اٹھا، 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 اٹھا۔ اٹھا ویسے۔ اٹھا ویسے، اٹھا ویسے۔ اٹھا ویسے، اٹھا ویسے۔ اٹھا۔ چلو چھوڑ۔ چھوڑ ظالمو، ظالمو۔ چل، چل، چل۔ چاچے ہوراں دی انتظار اچ کھڑے، ٻاہر نہیں نکلدے پئے، تیاری کرا گھدی نے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک وے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ آہدے ہوسو چاچے، یعنی کہ نا، ہک چاچے کوں آکھے، ݙوجھے چاچے کوں آکھے، یعنی کہ نا، تیاری کیتی آندن، ویندے پئے شہر، یعنی کہ بٹھے تے ویندے پئے، بٹھے تے ویندے پئے۔ اٹاں کوئی گھننی ہے سے، کوئی اٹاں دا پتہ کرینے بھئی کیا ریٹ ہے، کیا ریٹ نہیں۔ تے چاچے ݙوہاں کوں رلے گھدی وینے، انہاں دی انتظار اچ کھڑاں ٻاہر۔ تے او گھر ودن، گھروں یعنی کہ نا تیاری کر تے نکلدے پئن۔ تے ریکویسٹ ہے، اے ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، ساݙا واچ ٹائم پورا کراؤ۔ تے تہاݙیاں مہربانیاں دل توں یعنی کہ نا گہرائیاں توں یعنی کہ نا تہاݙے اڳوں بلکہ آندا پئے چاچے جی ہوریں شکریہ ادا کرینے۔ تے اللہ خیر کرے، لیکن چاچا ہک آندا پئے، ݙوجھا چاچا کائنی آندا پیا، پتہ نہیں کیا ڳالھ تھی ڳئی، اوندی تیاری نہ بݨی ہوسی۔ کائنی آندا پیا؟ چاچا فوجی نہیں آندا؟ کیوں؟ کیا پتہ، میں تاں کائنی سݨیا۔ ول میں اوکوں فون تاں کراں۔ ہیں؟ ہاں، میں تاں کائنی سݨیا۔ ہاں، میں اوکوں فون کراں۔ آ وے چاچا۔ لیکن او 125 سٹارٹ کیتی کھڑا ہئی، پتہ نہیں او کیڑھے پاسے ویندا ہے۔ او تاں نکلے نہیں ویندا، تاں محبوب شاہ ویندا۔ چلو میں پتہ کراں، ہاں۔ اگر آندے تاں ٹھیک ہے، نہیں آندے تاں ول آ۔ محبوب شاہ ویندا۔ چلو میں لیکن تیاری ݙوہاں دی کرائی سی، لیکن ہک آ ڳئے تے ہک نہیں آیا، گھروں نہیں نکلا۔ میں او آپ پتہ کرینا بھئی او آندا ہے یا نہیں آندا، تے چلو اساں ݙو ڄݨے وینے۔ تے ایں بھئی ترے ونڄوں، چلو بھئی او آکھے بھئی میکوں رلے گھن تے ونڄائے۔ چلو نہیں آندا تے کوئی اوندی ہوسی کوئی مجبوری، لیکن پتہ کر گھننا، شاید آ ونڄے تے ٹھیک ہے، نہ آیا تاں اوندی مرضی۔ لیکن اوندا موٹر سائیکل سٹارٹ ہے، میکوں لڳدا ایویں۔ بابا تس تیاری کریساں۔ اچھا۔ میکوں۔ یعنی کہ اساں ول ونڄوں؟ جی، تساں آکھو، میں تاں تیار ہاں، آکھو تاں میں تیار ہاں۔ چلو ٹھیک ہے، ول اساں ول وینے، ول توں نہیں آنا تاں۔ وعلیکم السلام۔ چلو ٹھیک ہے، چلو ٹھیک ہے بھئی، چاچے دی ہک دی تیاری رہ ڳئی، ہک نہیں آندا۔ تہاݙی مرضی دی ڳالھ ہے، اساں تاں آکھیا کہ چلو۔ مرضی، میں تاں تیار ہاں، میں تاں آندا پیاں۔ اے ڳالھ تاں نہیں، میں تاں زیادہ کوئی ٹائم لڳا تاں ول میں اچھا اساں۔ چلو۔ ہاں۔ چلو ٹھیک ہے بھائی، اللہ تہاکوں خوش رکھے۔ بس ہک دی تیاری اے سی نہیں آ، لیکن دھپ وی نکلی کھڑی ہے تے لیکن ہوا ٹھڈی لڳدی ہے۔ سردی کائنی لڳدی؟ ٻڈھے کیتی نے؟ آؤ، ٻڈھے مردے جلدی ہن، ہیں واسطے ہک ٹریک وی کرنی ہوندی سی، چلو توں چلا ٻیٹھا، میں تیرے پچھے لک پاواں۔ اے لکار کیتی ٻیٹھا ہے، ولیٹا ٻیٹھا ہے، کجا نوٹا ٻیٹھا ہے، اساں ایویں ٻیٹھے ہیں، ہوا ٹھڈی لڳدی ہے۔ اے آ پڄے ہیں بٹھے تے۔ پتہ کرینے بھئی کیا ریٹ ہے اٹ دا۔ اتھائیں کھڑیسو۔ رکھی پئین؟ اچھا۔ ماشاءاللہ۔ اچھا، ہݨ میری ڳالھ سݨ۔ اٹاں دا یعنی کہ نا، اللہ تھال تلے تھی ݙا ݙتا۔ اٹاں یعنی کہ نا وی آئی پی آویں، اٹاں دا گلہ شکوہ نہ آوے۔ ٹھیک ہے۔ تے ہاں، اے ݙیکھ گھن۔ میں ہیں واسطے دیکھو، اچھا، ماشاءاللہ، اے یعنی کہ نا گھوڑی ہے وچ؟ اچھا۔ اے وچیلی ڈھول ہے، ݙو پلڑے ڈھولے تھلے۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، بدکاں شدکاں ہی رکھی پئین؟ جی ہاں۔ اچھا۔ واہ جی واہ جی واہ۔ اچھا، ہݨ ایویں کر، اٹ تے چل ݙکھا۔ اوں ادھر یعنی کہ نا کوئی۔ اچھا، جیڑھی دیوار کائنی پٹی، اوں چلو ایں ڳلے کولوں تاں ݙیکھوں۔ اے حالی ڳلا یعنی کہ نا، حالی ݙو ݙینہہ دیر ہے۔ اچھا۔ اچھا۔ اچھا، حالی بند پئین۔ اساں یعنی کہ نا جوان رمضان صاحب آہدے بھئی حالی ݙو ݙینہہ دیر ہے، بلکہ ݙو ݙینہہ، اڄ کے وار ہے؟ آپ ایتوار آلی دیوال تھلو، بلکہ پنج ݙینہہ۔ اڄ ایہو ہے سوار ہے، سوار بھئی یعنی کہ ایتوار تے آہدے رک ونڄو، یعنی کہ نا بھئی بٹھے کوں اڳ لڳی کھڑی ہے، ایݙو اے نویں یعنی کہ بھرائی تھئی کھڑی ہے، اس پاسے اڳ لڳی کھڑی ہے۔ آہدے اوندے توں بعد جے ویلے نواں یعنی کہ مال نکلسی تے ول اوندے توں بعد تہاکوں بھئی اٹاں ݙیسوں، چلو صاف ستھریاں تاں آون۔ میں آکھیا چلو ٹھیک ہے، کوئی ڳالھ نہیں۔ تے اے ݙیکھ گھن، ہݨ ہک کلھا توں چا آسیں یا کوئی ٻیا بندہ رلے چا آسیں؟ بندہ رلے رلیسوں۔ اچھا، ہک بندہ رلے رلیسیں؟ جی۔ اچھا، یعنی کہ تیرے کولوں کلھے کولوں نہیں ڈھکدیاں۔ چلو اے ݙیکھ گھن، اوندے نال ہی تے توں آپ آسیں سل تے، یعنی کہ صاف ستھری چا آسیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہیں؟ انشاءاللہ۔ وی آئی پی؟ جی۔ چلو ٹھیک ہے، اللہ خیر کریسی۔ جی۔ تے باقی اوندے نال نا کرایہ دی بعد نال ذری۔ چلو، چلو، چل۔ ہاں، کرایہ دی اوندے نال۔ بندے دی میں ہتھ لا لے، سو تو پورے۔ ہاں، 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 ڳالھ۔ کیا کریسیں؟ میں تو پندھ دا تاں ہے نا، بھلی میں آپ ہی ڈھو لیساں۔ ہاں، آپ ہی ڈھو لیساں، او ڳالھ صحیح ہے۔ ہاں، آپ دے تھیا دن یاد ہے، 1000 روپیہ تیار۔ کالا جانے تے توں جان، ہݨ تو میں چھٹی۔ تیری چھٹی، تیری آدھی پندھ دا، ڈھووں نہ ڈھووں، تھاݙی ٹینشن۔ ہاں۔ ویچ تے تھا ونڄے، توں چھٹو۔ میں، ہاں، اس ڳالھ تو میری چھٹی، میں تیری چھٹی ہے، میں بس، ہاں، چاچے ہوراں دی چھٹی ہݨ تیں ساکوں یعنی کہ نہیں تاں یعنی کہ چاچے ہور یعنی کہ نا۔ 1500 بچدی آ۔ 1500 بچدی، او ول بعد وچ گھنسوں، حالی اے 5000 تے اٹ سٹݨا۔ جی ہاں۔ 1500۔ کیا پتہ یار، تیݙے ڈھونا تئیں۔ ہاں۔ تیݙے ڈھونا تئیں اے 1500 یار، ویسے اساں پئی گھنی پنج ہے۔ او تاں ول چلو بعد وچ گھن گھنسوں، حالی جیڑھا اے کم تھیندا اے تاں کروں نا۔ اے جیڑھا کم ہے، اے فائنل کر گھنوں، ول بعد وچ ہی۔ صحیح خاطر ہے نا، میں تاں ݙساں۔ چلو سائیں۔ رابطہ تھی ڳیا۔